پریزیڈنٹ بلوچستان نیشنل پارٹی اور بی ایس او ءِ ساتھیاں و خاص کر پریس کلب ءِ پریس ءِ مئے ساتھی، مئے دوست کہ ادا مرچی موجود اَنت، السلام علیکم۔ ما بی ایس او ءِ ساتھیانی انتہائی مشکور آں کہ مروچی آیاں وتی اے پروگرام کہ بی ایس او ءِ دست ءِ چیرا چہ مرچی منعقد کنگ بوتا، واجہ بالاچ جی، قادر بالاچ جی ءَ، آیاں مارا شرکت ءِ دعوت داتا و مارا شرف بخشاتا، ما آنی انتہائی مشکور آں۔ مروچی اے پروگرام گوادر، گوادر ءِ ترقی و ترقی ءِ دیمروی، ترقی ءِ دارگ، مزید منظری چیئرمین ءَ چے لکھتا، گوادر ترقی ءِ دعویدار و آئی حقیقت۔ نزانی چیئرمین صاحب و جادہ صاحب، ڈاکٹر صاحب و اس طرح تفصیل ءَ گپ کو، منی واسطہ و گپے نہ بچے۔ بلے من چون ترقی بسمجھی کہ منی کچ جامگ ءَ بگرے تا شلوار ءَ من تھر رو، بجلی رو تو کہ جنریٹر گر گر ءَ منی گوش کھر کرتگ ءَ، من چون منی ترقی بوتا گوادر ءَ؟ من چون بگوشی گوادر ءِ ترقی کہ ترمپے آپ ءِ پٹ پٹ ءِ واسطہ مخلوق تلوسی؟ اے ترقی ءَ را من چون ترقی نہ منی؟ ترقی نہ یے۔ ترقی ءِ آڑ ءِ سرا مئے ساحل و مئے وسائل ءِ سرا قبضہ گیری یک بالکل سازشے، یک پندلے، ترقی نہ یے۔ کسے کہ ترقی گوشی، ایشرا ما ترقی نہ گوشی، ایشرا ما یک قبضہ گیری گوشی۔ سردار عطا اللہ خان مینگل، اللہ جنت نصیب بکن، آئی ءَ گوشت، مارا دشمن است۔ ما جست کو جا مئے دشمن کئے؟ شو دشمن نزانی؟ من گو انا۔ شو مئے دشمن مئے ساحل، مئے وسائل۔ ساحل وسائلانی وجہ چہ مارا دشمن۔